قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. انگریز مورخے مائیکل ہارٹ، آئی ءَ یک کتابے نبشتہ کتگا، 100 عظیم شخصیات تاریخ انسانی توکا، 100 مزنیں مردمانی آئی ءَ یک کتابے جوڑ کتگا۔ آیانی سربرا ریسرچ و تحقیق کتگا۔ 28 سال آئی ءَ را اے کتاب نبشتہ کنگ و تحقیق و ریسرچ لگے۔ درائیں تاریخ انسانی آئی ءَ مطالعہ کت و ونت و چارے، درسیں مزنیں مردمانی تاریخ چارے و پدا اشانا نمبر دیگا لگے کہ درساں چہ پیش اولی نمبر کئی انت، دومی نمبر کئی انت، سیمی نمبر کئی انت۔ آ چونکہ وت یک عیسائی مذہب مردمے آ، غیر مسلمے آ، بلے حقیقت ءَ آئی ءَ را مجبور کو۔ انسانی تاریخ ءِ حقانیت ءَ آئی ءَ را مجبور کو کہ اے صدیں مردمانی توکا پوریں کائنات ءِ افضل تر و شتریں، کامیاب تریں انسان ءَ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ۔ وھدے آ وتی کتاب ءِ اعلان کنگ ءِ واسطہ لندن ءِ یک دیوان و جلسے ءَ اسٹیج ءِ سربرا ات اعلان کنگ ءِ خاطرا، مردم شور کنگا لگتاں، کوکار کنگا لگتاں، اعتراض کنگا لگتاں کہ تو مسلمانانی پیغمبر ءَ را درساں چی بہتریں، کامیاب تریں انسان قرار داتا۔ آ گوشگ ءَ لگے کہ یک شخصے مکہ ءِ گونڈیں کسانیں میتگے ءِ تہا پاد کے پیغمبر بوگ ءِ، نبی بوگ ءِ دعویٰ کاں، گوشیت کہ ما اللہ ءِ رسول اوں۔ آئی ءِ دعویٰ ءِ سربرا چار مردم ایمان کاری۔ چچو مردم؟ چار مردم۔ یک غلامی، یک جنینے، یک گونڈوے و یک آئی ءِ سنگتے، اے چاریں مردم آئی ءِ سرا ایمان کاراں۔ جنین بی بی خدیجہ انت، غلام حضرت زید انت، گونڈو حضرت علی انت، و سنگت و دوست آئی ابوبکر صدیق انت۔ چار مردم آئی سربرا ایمان کاری، بلے 1400 سال گوزگا بعد مرچی آئی فالوورز، آئی پیروکار، آئی رندگیری کنوک آ 1.5 اربا چی گیشترا۔ 1 ارب و 50 کروڑا چی گیشتر آئی منوگراں۔ یک دروگی ستر یک زمانگی ءَ بچلی، بلے دروگ 1400 سال تک نہ چلی۔ 1400 سال تک تو انساناں رد دات نہ کنے، بیوقوف بنائینت کت نہ کنے۔ 1400 سال گوستا، آئی ءِ 1 ارب و 50 کروڑ منوگراں کم بوگا چی ابید روچ پہ روچ ءَ گیشتر بوانا۔ واحد ہمائی ءِ منوگراں کہ روچ پہ روچ گیشتر بوانا۔ اے ترقی ءِ دور ءِ تہا، اے مادیت ءِ زمانگ ءِ تہا، اے ٹیکنالوجی و علم و زانت و شعور ءِ دور ءِ تہا انگت ءَ مردم آئی ءِ گروی دیاں، آئی ءِ عاشقاں، آئی ءِ سربرا قربان بوگا بغیر گندگا تیاراں۔ چوشیں عیسائی است، چوشیں یہودی است کہ آ وتی پیغمبر ءِ واسطہ جان دیگا تیار بہ بی؟ پیغمبر نہ، بلکہ وتی خدا ءِ نام ءَ قربان بوگا تیار نیاں۔ اے ہما شخصیت ایں کہ 1400 سال بعد آئی ءِ نام ءِ سرا مردم قربان بوگایاں، آ یقیناً کئیں؟ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اے کئیں اقرار کنگائیں؟ یک غیر مسلمے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آ گوشی، انسانی تاریخ ءِ افضل تریں، کامل تریں انسان ایں۔ دومی نمبر I ءَ نیوٹن ءَ را آرتا کہ مزنیں سائنسدانے بوتا، بلاہیں ذہین دماغ والے بوتا، و حضرت عیسیٰ علیہ السلام آئی ءَ سیمی نمبر آرتا۔ مردماں اعتراض کو کہ تو وتی پیغمبر سیمی نمبر آرتا۔ گوشتی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ زہد، آئی ءِ تقوی، آئی ءِ عبادت و آئی ءِ درویشی بے مثال ایں، بلے من زندگی ءِ یک پہلوئی نچارتا، فیصلہ نہ کتا۔ ما انسانانی زندگی ءِ ہر پہلو چارتا کہ ہر پہلو ءِ توکا آئی ءَ چچو نمبر گپتا، نوں اولی نمبر داتا۔ محمد مصطفیٰ انچو کہ زہد و عبادت و بندگی ءِ تہا کامل ایں، ہمے پیما وتی لوگی خانگی زندگی ءِ توکا کامل ایں۔ انچوش کہ آ مسجد ءِ پیش امامی ءِ تہا کامل ایں، ہمے پیما جنگانی توکا آ کمانڈر بوتا، یک کامیابیں کمانداری ءِ تہا کامیاب ایں۔ بطور یک حاکم، یک ریاست ءِ والی آ کامیابیں انسان، آئی ءِ زندگی ءِ ہر تک و پہنات من چارتا، آ بہترین کمانڈر، بہترین پت، بہترین امام، بہترین سردار، بہترین عبادت گزار، اعلیٰ ترین اخلاق والا، ہر موضوع و سبجیکٹ ءِ توکا ما چارتا اول نمبر بوتا۔ ہمے واسطہ ما مجبور بوتگوں کہ آئی ءَ را ما انسانیت ءِ کامل تریں انسان قرار دات۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عظمت غیرانی زبانی، بلے افسوس مرچی ما مسلمان وتی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عظمت ءَ چہ باخبر نیاں۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ کسانی ءَ منی عمر 10 سال ءَ، مات ءَ منا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ آرت۔ ام سلیم، حضرت انس رضی اللہ تعالی عنہ، آئی ءَ زوری واجہ ءِ دربار ءَ کاری، او اللہ ءِ رسول، اے کسانیں گونڈلوک منی تئی غلام انت، پوریں زندگی تئی خدمت ءَ کاں، تئی خادم جوڑیں، ایشی ءَ را وتی خدمت ءِ سعادت بدے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، دانکہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حیات ءَ، اے دنیا ءِ تہا ہست ءَ، من واجہ ءِ خدمت کو، 10 سال من رسول اللہ ءِ خدمت کو۔ چنچو سال؟ 10 سال۔ وتی زبانی وت فرمائنی، خدمت رسول الله صلى الله عليه وسلم 10 سنين۔ ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مکمل 10 سال خدمت کو۔ وما قال لي أف قط۔ اے 10یں سالانی توکا یک روچی، یک رندے اوں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم منا اف نہ گوشت۔ جنگ وتی جاگہا، ہبر دیگ وتی جاگہا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم منا اف تک نہ کو۔ یک گونڈوئی آئی ءَ چہ چچو غلطی سرزد بی، یک گونڈوئی آئی ءَ چہ چچو خطا و کوتاہی سرزد بی۔ مزنیں پروفیشنلیں، زانتکاریں خادم و ملازم ہوں غلطی کناں، افسرانی دستا ہبر وراں، گڑا یک گونڈوئی 10 سالی آئی ءَ چہ چچو قصور بی، کوتاہی بی۔ بلے مہربان رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے گونڈوا را ہوں 10 سال دوران ءَ اف تک نہ گو۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.